القوه انا ما اعرفش. انا ما روحتش. اوه واو اكيد خسرين نوتس. انا ما روحتش برضه عايز اروح. It def. Oh, there it is. Thank you.
لا ده بتاعنا اهو. Thank you.
في النوم. حسب وانت خش بعد الباب احسن عشان تبقى كويس. ايوه بس طب حكنا عليك لا هو واقف شفته واقف على الباب يلا Thank you.
Tot ferbere vermes na nie vernet fnot if yotem ben shoy so wa ben not yo ben so tire so spe christos che afres ke ba de nigon af er voice neron af arenon af shop ner of afti as eron afti to tina fenten chere ya tai uno sai in sof on man inter of post of areron chem bai e with wa fain im neo tiron teben on chen herin in even en jabi man to krator ep shoy spin noti Exhausting.
نيبب شويس فنوتي بي بانتوكاتو فيوتم بن شويس اوه بنوتي اوه بن سوتي إيسوس بخريستوس. We thank you for everything, concerned everything and in everything. For you have covered us, helped us, guarded us, expected us, and has brought us to this hour. Pray that God may have mercy and compassion on us. Hear us, help us, and accept the supplications and prayers of his saints for that which is good on our behalf at all times, and to keep the life and standing of our honored Father, the Archpriest Pope Abba Tuadris II, and his partner in the apostolic ministry, our Father, the Bishop Abba Peter, and forgive us our sins. For the mercy. Therefore, we ask and entreat your goodness, O lover of mankind, grant us complete this holy day and all the days of our life in all peace with your fear. All envy, all temptation, all the work of Satan, the counsel of wicked men, and the rising up of enemies, hidden and manifest, take them away from us. And from all your people, and from this church, and from this your holy place. أما الصالحات والنافعات فارزقنا إياها، لأنك أنت الذي أعطيتنا السلطان أن ندوس على الحياة وعلى العقارب وعلى كل قوة العدو. كنيا ليصانا من مار واشتنتي تليا أساس وابتف يونم بشي نم ببن المصواب أمان كان Hey, and us five are Pippenuti and Alithi Nos. In one will be Sintan Chinti Et Owe Amaria Ripnuti Naina Et Nes Ebrez Veya On Ome Esen Nos En Heri Chinti I cosmos evol hiten pichiri lentet yageia marea tiporthinos. O sherene marea ti echolom bie et nesus etas misinari mefnoti virogos. Sherene marea cheno shere Poav shirin emare at malin fieto am shirin michael vineshten arishia shirin gabriel bisodem befashin nofi shirin ishelopim shirin Erafim sheni tagmatiru neporani on shere yon niz bineshti eme boro adomo shere biyomay vetsen genisin emmanuin shere na choyzen yoti enapo Solo shared in a month, it is in seven joys. This was Bechristos. Shared in a Kobe Martiro, shared in the Evangel. Shared in the Sora Sava Marco, with the Holy Most and the Oero. Hey,
va fi tarvia de slobos, mata gorofijen bebe, moshide. Deci pe o tom consehua, e Maria Troi Sarie, mod nani pigo e valenzen, novi e felin oho se rot nimpi yotina. Agados nimpi mnemaiko e jelaki e sozi, mod nai nai. Shlil. Irene Pasi. Again, let us ask God to toward the Father of our Lord God and Savior, Jesus Christ. We ask and entreat your goodness, O lover of mankind. Remember, O Lord, the souls who have fallen asleep, our fathers and our brethren. Pray for our fathers and our brethren who have fallen asleep and repose in the faith of Christ since the beginning. Our only fathers, the archbishops, our fathers, the bishops, our fathers, the hangmen, our fathers, the priests, and our brethren, the deacons, our fathers, the monks, and our fathers, the laymen. And for the full repose of Christians, that Christ our God may repose all their souls in the paradise of joy. And we too accord mercy unto us to forgive us our sins. Lord, have mercy. Yes, Lord, about all their souls in the bosom of our holy fathers, Abraham, Isaac, and Jacob. Sustain them in the green pasture beside still waters, in the paradise of joy, the place out of which grove, sorrow, and groaning have filled away, in the light of sin. أخمك سادهم في اليوم الذي رسمته كمعيدك الحقيقي غير الكاذبة. هب لهم خيرات معيدك ما لم تر عين، ما لم تسمع بأذن، ما لم يخطر على قلب بشر، ما عدت يا الله لمحب اسمك القدوس. لأنه لا يكون موت لعبيدك بل هو انتقال. وإن كان قد لحقهم توان أو تفريد كبشر وقد لبسوا جسد وسكنوا في هذا العالم، فأنت كصالح ومحب للبشر اللهم تفضل عبيدك المسيحيين الأرثوذكسيين في المسكونة كلها من مشارق الشمس إلى مغربها ومن الشمال إلى الجنوب، كل واحد باسمها وكل واحدة باسمها. يا رب نيحهم واغفر لهم، فإنه ليس عطار من دنس ولو كانت حياته يوما واحدا على الأرض. أما هم يا رب الذين أخذت نفوسهم نيحهم وليستحقوا ملكوت السماوات. أما نحن الأحياء فهب لنا كمالا مسيحيا يرضيك أمامك، وأعطيهم وإيانا نصيبا وميراثا ما كفى قديسي. Graciously accord, O Lord, to keep us this night without sin. Blessed are you, O Lord, God of our fathers, and exceedingly blessed and glorified be your name forever. Amen. Let your mercy, O Lord, be upon us according to our hope in you. For the eyes of everyone wait upon you, for you give them their food in due season. Hear us, O God, our Savior, the hope of all the regions of the earth. In you, O Lord, keep us safe from this generation and forever. Amen. Blessed are you, O Lord, teach me your statutes. Blessed are you, O Lord, make me understand your commandments.
Blessed are you, O Lord, enlighten me with your righteousness. Your mercy, O Lord, endures forever. Despise not, O Lord, the works of your hands, for you have been my refuge from generation to generation. I asked the Lord and said, have mercy upon me. Heal my soul, for I have sinned against you. Lord, I have fled unto you. Save me and teach me to do your will. For you are my God, and with you is the fountain of life. In your light shall we see light. Let your mercy come unto those who know you, and your righteousness unto the upright in heart. To you belongs blessings, to you belongs praise, to you belongs glory. O Father, Son, and the Holy Spirit, existing from the beginning, now and forever and ever. Amen. It is good to give thanks and to praise unto your name, O Most High, to show forth your mercy every morning and your righteousness every night. Holy God, holy mighty, holy immortal, who is born of the Virgin, have mercy on us. Holy God, holy mighty, holy immortal, who was crucified for us, have mercy on us. Holy God, holy mighty, holy immortal, who rose from the dead and ascended into the heavens, have mercy on us. Glory to the Father, and to the Son, and to the Holy Spirit, now and forever, and to the age of all ages. Amen. O Holy Trinity, have mercy on us. O Holy Trinity, have mercy on us. O Holy Trinity, have mercy on us. O Lord, forgive us our sins. O Lord, forgive us our iniquities. O Lord, forgive us our trespasses. O Lord, visit the sick of your people. Heal them for the sake of your holy name. Our fathers and brethren have fallen asleep. O Lord, repose their souls. O you who are without sin, Lord, have mercy on us. O you who are without sin, Lord, help us to receive our supplications. For yours is the glory, the dominion, and the triple holiness. Lord, have mercy. Lord, have mercy. Lord, bless us. Amen. Make us heart in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done on earth as in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us, and lead us not into temptation, but deliver us from the evil one. Christ Jesus, our Lord, for sin. Ember sons, e sol ben choice, amen, alleluia. Cherene tentio ero, osiesua, bisminotem, parsenus, and say, univane. He must not smile in very soul. Lift up our prayers unto your beloved Son, that he may forgive us our sins. Cherisset us me sin and impio in taif me, pecheresot ben noti, tivartenos esoe. Ask the Lord on our behalf, that he may have mercy on our souls and forgive us our sins. Tivartenos mariem, titio toko, tesoe, tibrostatis, et inotitiv genus in teti mitro me. Intercede on our behalf before Christ, whom you bore, that he may forgive us our sins. Cherene oliva tenasiora emmi eneli nisherepso sointe vengena ari Maryam fis samawat al-ula wiya an yamin habibiha tatlub minhu anna as David has said in the book of Psalms, the queen stood at your right hand, O King. Sulayman da'aha fi nashid al-anshat qal ukhti sadi ati madina tilhaqiqi yurushalim. For he has given a symbol of her in many high names. Ye come out of your garden, O choicest aroma. Assalamu
لك يا أيتها الحاضر الملك الحقيقي الحقانية السلام لبغر إن سينا ولدتي لنا عمانوية. We ask you to remember us, our faithful advocate before our Lord Jesus Christ, that he may forgive us our sins. سبعة رؤساء ملائكة وقف يسبحون أمام الضابط القدس يخدمون السر الخفي. Michael is the first, Gabriel is the second, Raphael is the third, a symbol of the Trinity. Suriel, Sadakiel, Sarathiel, Ananiel, Hawlan, Munir, Azam, Al-Adhar, Yatlubna, Minu, Anil, Khaliqa. The Sherubim, the Seraphim, the thrones, dominions, and powers, the four incorporeal living creatures carrying the throne of God. 24 قسيسات في كنيسة الأبقر يسبحون بنا في طول صارخين قائلين. Holy God, heal the sick. Holy, mighty, O Lord, repose those who are asleep. قدوس الذي لا يموت بارك ميراثك والتق رحمتك وسلامك حسنا لشعبك. Holy, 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 O Lord of hosts. Heaven and earth are full of your glory and honor. كما قالوا هللويا يتبع السميون قيني قدوس أمين هللويا المجد هو لإلهنا. Intercede on our behalf, O angelic armies and heavenly orders, that he may forgive us our sins. الرب يسوع المسيح اختار رسوله وهم بطرس واندراوس ويوحنا ويعقوب. And the rest, Philip and Matthew, Ptolemy and Thomas, James the son of Alphaeus, and Simon the Canaanite. Thaddaeus wa Matthias wa Bulus wa Marcus wa Luca wa Baqiya tilamiz allazin tabuhum khalasna. Matthias was chosen in place of Judas. All of them and the rest followed the Master. أرادتاس وطهم إلى الأرض كلها وبلغ كلامهم إلى أكثر المسكونة. Pray to the Lord on our behalf, O my lords and fathers, the apostles and the 72 disciples, he may forgive us our sins. يا أنبا مرقس الرسول والإنجيلي الشاهد لألام الإله الوحيد. You have come and enlightened us through your gospel, taught us the Father and the Son and the Holy Spirit. وأخرجتنا من الظلمة إلى النور الحقيقي وأطعمتنا خبز الحياة.
كالذي نزل من السماء. All the tribes of the earth were blessed through you, and your words have reached the ends of the world. السلام لك أيها الشهيد، السلام للإنجيل، السلام للرسول ماري مرقس ناظر ليلة. Pray to the Lord on our behalf, O beholder of God, the evangelist. Say, Mark the Apostle, that he may forgive us our sins. Ask of him whom you have borne, our good Savior, to take away our troubles and grant us his peace. We ask you to remember us, O our faithful advocate, before our Lord Jesus Christ, that he may forgive us our sins. اسم ونعظمك يا منور الحقيقي، ونمجدك يا عذراء قديسة والإتلاء، لأنك ولدت لنا مخلص العالم، أتى وخلص نفوسنا. المجد لك يا سيدنا وملكنا المسيح، فخر الرسل، إكليل الشهداء، تليل الصديقين، سبات الكنائس، غفران الخطايا. نبشر بالثالوث القدوس، لاهوت واحد نسجد لنا ومجده. يا رب ارحم، يا رب ارحم. Truly we believe in one God, the Father, the Pantocrator, who created heaven and earth, and of all things seen and unseen. We believe in one Lord Jesus Christ, the only begotten Son of God, begotten of the Father before all ages, light of light, true God, begotten, not created, of one essence with the Father, by whom all things were made, who for us men and for our salvation came down from heaven and was incarnate of the Holy Spirit and of the Virgin Mary and became man. And he was crucified for us under Pontius Pilate. He suffered and was buried, and on the third day he rose from the dead, according to the scriptures, ascended into the heavens. He sits at the right hand of his Father, and he's coming again in his glory to judge the living and the dead, whose kingdom shall have no end. Yes, you believe in the Holy Spirit, the Lord, the life giver, who proceeds from the Father, who with the Father and the Son is worshipped and glorified, who spoke by the prophets, and in one holy Catholic and apostolic church, we confess and baptism for the remission of sins. Take away your anger from us,
visit us with your salvation. واغفر لنا خطايانا Σε προστάσια ημών
to patiri keton te onimon semega linomen sherethi oto ke parthenen so kevnotev ershavnak enjemigo chenseyon evetenak Enaha nevşi kheniyaru salim semiğe linumen şereke kharitumeni mareyye o kireyos metaso agios hey, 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 hey. Vasilevsim seben se eviogenosen zoks top nevmato agio dike onse sin O patir evoithin theben thevio zoinen eporaneon tom nemato agion ibenosiestim O batir se savrin se eben se evio so sen eborane top nevmato agio kireio se sin O patir lalem sin theben thevio matos en eporaneo tom nemato agio kireio si esti O batir la lefsin se eben se evio matosin eporane top nevmato agion pimenon se estin O patir aram sin theben thevio soverosen eporaneon tom nemato agion pimenos iestin O batir raraf sin se eben se o sirin eborane tab nevmato agion şeresin ye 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 sin O patir emsalem sin teben te evio ontosen eboraneion tom nemato
يوم سبع مرات كل يوم من كل قلبي أبارك اسمك يا رب الكل. I remembered your name and I was comforted, O King of the ages and God of all gods. يسوع المسيح إلهنا الحقيقي الذي أتى من أجل خلاصنا متجسدا. He was incarnate of the Holy Spirit and of Mary the pure bride. وقال بحزننا وكل ضيقنا إلى فرح قلب وتهل الكل. Let us worship him and sing to his mother Mary the beautiful dove. ونصرخ بصوت التليل قائلين السلام لك يا مريم أم عمانوئيل. Hail to you Mary the salvation of her father, and hail to you Mary the mother of the refuge. Hail to you, Mary, the rejoicing of Eve. Hail to you, Mary, the joy of all generations. السلام لك يا مريم فرح هابيل البار. السلام لك يا مريم العذراء الحقيقي. السلام لك يا مريم خلاص نوح. السلام لك يا مريم اردني سالهاديا. Hail to you Mary the grace of Abraham. Hail to you Mary the unfading crown. Hail to you Mary the redemption of Saint Isaac. Hail to you Mary the mother of the holy. السلام لك يا مريم تهليل يعقوب. السلام لك يا مريم ربوة مضاعف. السلام لك يا مريم فخري يا هوزا. السلام لك يا مريم أم السيد. Hail to you Mary the preaching of Moses. Hail to you Mary the mother of the master. Hail to you Mary the honor of Samuel. Hail to you Mary the pride of Israel. السلام لك يا مريم ثبت أيوب البار. السلام لك يا مريم الحجر الكريم. السلام لك يا مريم أم الحبي. السلام لك يا مريم ابنة الملك داود. Hail to you Mary the friend of Solomon. Hail to you Mary the exaltation of the righteous. Hail to you Mary the redemption of Isaiah. Hail to you Mary the healing of Jeremiah. السلام لك يا مريم علم حزقيال. السلام لك يا مريم نعمة دانيال. السلام لك يا مريم قوة إيليا. السلام لك يا مريم نعمة إليشع. Hail to you Mary the mother of God. Hail to you Mary the mother of Jesus Christ. Hail to you Mary the beautiful dove. Hail to you Mary the mother of the Son of God. السلام لمريم التي شهد لها جميع الأنبياء وقالوا هو ذا الله الكلمة الذي تجسد منك بوحدانية لا ينطق بمثلها. You are
are truly exalted, more than the rod of Aaron. Oh, full of grace, what is the rod but Mary? For it is the symbol of her virginity. حبلت وولدت بغير مبادرة ابن العلي الكليم الزادي بصلواتها وشفعاتها. افتح لنا يا ربي باب الكنيسة. I entreat you, O Mother of God, keep the gates of the church open to the faithful. Let us ask her to intercede for us before her beloved, that he may forgive us. Purun teti hirini moinane, dek hirini semdenane, dek hirini kanin nomi nane wo. Disperse the enemies of the church and fortify her that she may not be shaken forever. Emmanuel ben Noti Chenten Miti Tino Cheneb O On Tebe Fiot Nembeb Neb Matoa. And may he bless us all and purify our hearts and heal the sicknesses of our souls and bodies. Tenu shemoko bekeresos nembekiotenatos embebnematowe soti emmon salamulakia Mariam Ya Ummallah al-Qudus, salamu laki ya Maryam, ya Bikribatul Warus, salamu laki ya Maryam, ya Tabut Ahd al-Nama, salamu laki ya Maryam, ya Thamar al-Aziza Tamar. Hail to you, O Mary, the bliss and paradise. Hail to you, Mary, who carried the uncircumscribed. Hail to you, O Mary, the friend of Solomon. Hail to you, Mary, the cure of troubled men. As-salamu laki ya Maryam, ya zatil batuliyya. As-salamu laki ya Maryam, ya raga'il masihiyya. As-salamu laki ya Maryam, ya zara'i tahir mabrur. As-salamu laki يا سلمى من الشرور. Hail to you, O Mary, the intercessor for believers. Hail to you, O Mary, the righteousness for sinners. Hail to you, O Mary, the light in the wilderness. Hail to you, Mary, the pure and the virtuous. السلام لك يا مريم يا ظهر بأجل بيان. السلام لك يا مريم يا عروس للديان. السلام لك يا مريم يا غالية وثمينة. السلام لك يا مريم يا فضلة وأمينة. Hail to you, O Mary, the mighty one in wars. Hail to you, O Mary, the revered treasure of the Lord. Hail to you, O Mary, the tablet of the covenant. Hail to you, O Mary, the upper of those in war. السلام لك يا مريم يا نسل طهر مغبوط. السلام لك يا مريم
يا هيكل نقي مضبوط السلام لك يا مريم يا والدة الإله السلام لك يا مريم يا ليك لأوفى to you, Mary, the Son of precious Christ. Hail to you, Mary, the flower and the paradise. Naita sires makfiya fwa kullil mu'minin Hal kull yakulun ya ilal adra Maryam Inna hajma'in khair Christ our God, who said to his saintly honored disciples and holy apostles, many prophets and righteous persons have desired to see the things which you see and have not seen, and to hear the things which you hear and have not heard. But as for you, blessed are your eyes, for they see, and your ears, for they hear. May we be made worthy to hear and to act according to your holy gospel. For the forgiveness of all, through the prayers of your saints. Lord, have mercy. Remember also our
Master, all those who have bidden us to remember them in our supplications and prayers, which we lift up unto you, O Lord, our God. Those who have already fallen asleep, O Lord, repose. Those who are sick, cure. For you are the life of us all, the salvation of us all, the healing of us all, the hope of us all, and the resurrection of us all. Alleluia, sotem toshiri anavneg be-majar yevopshim bilav ne-mevitir finti be-yodji abioru erebisi b'nevesai jehove ensom ve-vechois alleluia marot sheskenet ekklesia entevev Deus omaro es moira et catedra in tenebris vi tero geav coni omitiot em uridin ani su evene navin geni et sotono ame onof afor gengep soi so nepom es if she ensot befo epshaine katai taxis emelshi Sede kepshoi sowei namemut binyot Tova ben batri arshis Baba avata vadros bima Esnav nem binyot in ebes kobos ava Pita repshoi sef eare Ebeten on alle Oya Tinje vsnio khane fram che senteni gom kir ya flogison to kata mathe on agio evangelio twana nosma وانصتوا لسماع الإنجيل المقدس فصل من بشارة معلمنا مرمت البشير والتلميذ الطاهر بركاته والملك بركاته على جميعنا عجيب هو الله في قديسيه إله إسرائيل هو يعطي قوة وعزا لشعبه والصديقون يفرحون ويتهللون أمام الله ويتنعمون بالسرور كنيسة شعبه وليباركوه على منابر الشيوخ لأنه جعل أبوة مثل الخراف يبصر المستقيمون ويفرحون أقسم الرب ولن يندم أنت هو الكاهن إلى الأبد على رتبة ملكي صداق الرب عن يمينك يا بان القديس البطريرك
البابا الأنبات وادروس الثاني، وشريكك في الخدمة الرسولية أبينا الأسقف المكرم الأنبا بيتر. الرب يحفظ لنا حياتكما. باسم الرب ربنا وإلهنا ومخلصنا وملكنا كلنا يسوع المسيح ابن الله الحي الذي له المجد الدائم لكم كغنم في وسط ذئاب، فكونوا حكماء كالحياة وبسطاء كالحمام، ولكن احذروا من الناس لأنهم سيسلمونكم إلى مجالس وفي مجامعهم يجلدونكم، وتساقون أمام ولاة وملوك من أجل شهادة لهم وللأمم، فمتى أسلموكم فلا تهتموا كيف وبما تتكلمون، لأنكم تعطون في تلك الساعة ما تتكلمون به، لأن لستم أنتم المتكلمين بل روح أبيكم الذي يتكلم فيكم، وسيسلم الأخ أخاه إلى الموت والأب ولده، ويقوم الأولاد على والديهم ويقتلونهم، وتكونون مبغضين من الجميع من أجل اسمي، ولكن الذي يصبر إلى المنتهى فهذا يخلص. ومتى طردوكم في هذه المدينة فاهربوا إلى الأخرى، فإني الحق أقول لكم لا تكملون مدن إسرائيل حتى يأتي ابن الإنسان. Holy blessings be with us, holy men. O God, you are more awesome than your holy places, the God of Israel, as he will give strength and power to his people. But let the righteous be glad, let them rejoice before God. Yes, let them rejoice exceedingly. Alleluia. Blessed is he who comes in the name of the Lord, our Lord God, Savior and King of us all, Jesus Christ, Son of the living God, to whom is due all glory forever. Amen. Behold, I send you out as sheep in the midst of wolves. Therefore, be wise as serpents and harmless as doves. But beware of men, for they will deliver you up to councils and scourge you in their synagogues. You will be brought before governors and kings for my sake,
as a testimony to them and to the Gentiles. But when they deliver you up, do not worry about how or what you should speak, for it will be given to you in that hour what you should speak. For it is not you who speaks, but the Spirit of your Father who speaks in you. Now a brother will deliver a brother to death, and a father his child, and children will rise up against parents and cause them to be put to death. And you will be hated by all for my name's sake, but he who endures to the end will be saved. Glory be to God forever. Our mission is Himen Chitayo. Arcisienso eotero utiro genso bepsoson niparthenos di theotokos Maria arbres. Our Father who art in heaven, hallowed be thy name, thy kingdom come, thy will be done on earth as in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those trespass against us, and lead us not into temptation, but deliver us. Christ Jesus our Lord, for thine is the kingdom, the power, the glory, forever and ever. Amen. Chimbe Christos, Jesus, ben choice. Ενώ βιώνσω, Κύριε, προσκομίνσι με τα βόβο, αμήν. Ήρυνε πάση. Και το πνεύμα της ο. Αγιάς αδραμπέσον, Μεσσίαν, να ζει καπαλ κουλέκ. Τελεμίζω κοντήσιον ο τρόπο, παρόρο ρόχο κοντός μου, ράφαρτο μνάμ, χατέ μου, γόφρατο μνάμ, σεκτο μου, άλλη, μσεκέτ, έντα, ένια, σύντα, μην καπαρ ρόσολα, αθάρ. أنعمت على الذين يعملون في كهنوت في كنيستك المقدسة في كل زمان أن يغفروا الخطايا الأرض وأربطوا حل كل ربطات الظلم الآن أيضا نسأل من صلاحك يا محب البشر أن عبيدك أبائي وإخوتي وضعفي نحن منحنين برؤوسنا أمام مجدك المقدس ارزقنا رحمتك واقطع عنا كل ربطات خطايانا إن كنا قد أخطأنا ليك بشيء بعلم أو بغير علم بجزع بسهر القلب فأنت يا سيد العارف بضعف بشر كسرنا محب البشر اللهم انعم لنا بغفران خطايانا باركنا طهرنا وحالنا وحال ارسال شعبنا مين كريان ايصون امين الليل ويذب سابت ايك ايك اجم نعمة انك ايك اصوصيان الصنيا تنوشي بارنكم مجيب انشايد البر ازمون عير انتهت فين امن مهم فيارون امن سيتين امن سمار بكنا نمتي هاي سبتن بك لأوس عاتشيت خارس ام سيستيم طوي بنت مرشيس تيمت خلو انت ياكوب بن وغنا انت مدوس في كالسود بنت دابيت صوفي انت صدومون ابن مان برغيتون في اتفي جني ابو صولوس افسوس طفي ابحنت رتسن بنيوت الطيوت ناشر افسي بابا بطا ودرون ام بنيوت نيبس كوبو صابا فيرو ابنوت انت دف تقرو اجنو يسرو نوسن عن ميشن ربين امان سيوني رينيكو ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير من المسيح صار ربنا لأن لك الملك والقوة والمجد محبة الله الآب ونعمة الابن الوحيد ربنا وإلهنا مخلصنا يسوع المسيح شركة ومهبة وعطية الروح القدس تكون مع جميعكم مع روحك أيضا سلام
تفضلوا ارتاحوا دلوقتي. هنوزع هدايا على اللي اشتركوا في مهرجان الكرازة من الكبار، مدام أوديت تقول لنا الأسماء، وبعد كده كواير، وفي الكواير بعده في دكتور هيعزف لنا على الأورج، على العود، على العود. دكتور مجدي هيعزف لنا على العود شماس، وبيعزف جميل جدا على العود تقريبا. طب قدسك تفضل. المرة دي كان العدد أكتر من المرة اللي فاتت، نشكر ربنا من السنة اللي فاتت، وإحنا اشتركنا في ثلاث مجالات، دروس ومحفوظات وألحان زي الولاد بالظبط. الدروس كريستين إبراهيم مركز أول، ممكن ماجد يجي ياخد لها. تعبانة ليليان، بالشفعة ابتسام، لا كاسم، حاضر سماح، المجال الثاني المحفوظات فيبي، ليه رهبان؟ نمرة اتنين أميرة، بس أميرة تعبانة. أماني، نيفين، الفرع الثالث كان الألحان، مدام حنان مركز أول، حنان راس المعلم. لا هو كان بيصحح بطريقة صعبة بصراحة. نورهان، إنجي، في أمل حبيب بس ما جاتش.
ممكن ده بس يقطع شوية كده. ممكن ترتله معانا يعني ان شاء الله حتى في القرار اللي حافظ اللحن. امنا يا عذراء يا ام المسيح يلي فيك دايما بيحلو المديح، أمنا يا عذراء يا أم المسيح يلي فيك دايما بيحلو المديح، قلوبنا بتحبك حب ملوش مثيل، عايزين نفضل جنبك ونقول تراتيل، قلوبنا بتحبك حب ملوش مثيل، عايزين نفضل جنبك ونقول تراتيل، أمنا يا عذراء يا أم المسيح يلي فيك دايما بيحلو المديح، أمنا يا عذراء بتسد احتياجاتنا وتفيدي كمان، وفي زحمة حياتنا بتهدينا الأمان، بتسد احتياجاتنا وتزيدي كمان، وفي زحمة حياتنا بتهدينا الأمان، أمنا يا جمال مشاعرك حب حنان رعاية، يا هنانة بأمومتك يا فخر البرايا، يا جمال مشاعرك حب حنان رعاية، يا هنانة بأمومتك يا فخر البرايا، أمنا يا عذراء منك زاد إيماننا بزيارتك بيوتنا، في جمايلك يا مرا في حياتنا، منك زاد إيماننا بزيارتك بيوتنا،
من يوفي جمايلك يا رافع حياتنا ومينا يا درا مسيح يلي فيك دايما بيحلو المديح أمنا يا عذراء يا أم المسيح يلي فيك دايما فرحت قلوبنا لما شفنا نورك يلا يا عذراء هلي ده وحشنا ظهورك فرحت قلوبنا لما شفنا نورك يلا يا عذراء هلي ده وحشنا ظهورك أمنا يا عذراء يا أم المسيح يلي فيك دايما بيحلو المديح أمنا يا عذراء يا أم المسيح يلي فيك دايما بيحلو المادي. هو ده وقت شوية بس مريم اسم جميل يشفي كل عليل مريم اسم جميل يشفي كل عليل أم الله كنز الرحمة وأصل التهليل الرحمة وأصل إلي يوم سمعت إنك ظهرتي في كنيسة الزيتون قلبي اشتاق علشان يشوفك يا أم الحنون طول عمري من وأنا صغير في حبك مفتون أفكر فيك يا مريم وهدش للمكنون مريم اسم جميل اشفي كل عليل مريم اسم جميل اشفي كل عليل أم الله وكنز الرحمة وأصل التليل أم الله كنز الرحمة وأصل التليل كل ما أكبر أحبك أكتر يا حسن النجاة أنت الزهرة وأنت العرش للرب الإله كل جروحي تروح يا مريم بفضل صلاتك وكل خير تشوف عينيا
بفضل شفاعتك مريم اسم جميل يشفي كل عليل مريم اسم جميل يشفي كل عليل أم الله وكنز الرحمة وأصل التهليل أم الله أصل التهليل من غيرك إن مريم يقدر يرد الضليل من غيرك يا مريم يشفع في دموع التائبين من غيرك انت يا مريم في ايمان المؤمنين من غيرك انت يا مريم فخر المسيحيين مريم اسم جميل يشفي كل عليل مريم اسم جميل يشفي كل عليل أم الله كنز الرحمة وأصل التهليل أم الله أصل التهليل من أحسن منك يا مريم نلتجئ إليه من شفاعة وهوية زيك نتكل عليه من يعرف أصلك يا مريم ويقول لي علي سما انت ولا شمس ولا نسميك ايه مريم اسم جميل يشفي كل عليل مريم اسم جميل يشفي كل عليل أم الله كنز الرحمة وأصل التهليل أم الله كنز الرحمة وأصل التهليل يجي الحزن عليك
Oh,
بتاعك وبالله معينونا هللو لإله يعقوب Maria, it's my
Hello. بنشكر ربنا على بركته. النهاردة يوم مش عادي، خدنا فيه بركات كبيرة. بدأنا بمهرجان الكرازة وبركة سيدنا معانا وبركة أم النور العذراء بتباركنا وأباء الحاضرين معنا، يعني بركتهم معانا. بنشكر ربنا هيباركنا بالعزة أبونا جرجس. طبعا أبونا جرجس معروف لنا كلنا وبيباركنا دايما في النهضة. أبونا جرجس كنيسة ماري مرقص في كنتاكي، وبنشكر محبته وبركة سيدنا إن هو بيدينا محبته. وإن شاء الله بكرة القداس من 8:30 ل 11 وباركنا نيافة لامبا بيتر، وبالليل هي العشية تبدأ النهضة من 7 وباركنا نيافة لامبا بيتر والأنبا سرافيم. وكل سنة وأنتم طيبين، صلواتكم من أجل إن ربنا يكمل كل شيء بسلام. سيبونا تحب تقعد. بسم الله والابن والروح القدس الاله الواحد امين. كل سنه وكلكم طيبين. النهارده كان يوم بركه خالص ويوم مبهج. ربنا يفرحكم دايما بوجود سيدنا وبالاعمال والانشطه الحلوه للبرشيه. ربنا يبارك يا رب من اكتر لاكتر. يعني في تسبيحه العذراء واحنا النهارده بنتكلم في أول يوم في نهضة العذراء، العذراء قالت في تسبيحتها: تعظم نفسي الرب، تعظم نفسي الرب. My soul magnifies the Lord. This is a key word في الكتاب. لما نتكلم بقى على كلمة تعظم نفس الرب، ده سين بقى كده. فيعني ما بين العذراء وما بين مرتل المزامير كانت العذراء عارفة بتقول إيه، وده بيدي هنت لإيه تاني. ففي المزمور الأربعين في الآية 16 في النص التاني من الآية يقول الكتاب: ليكل أبدا محب خلاصك ليتعظم الرب. ليكل أبدا، أبدا بمعنى دائما أو كل حين. فليكل كل حين محب خلاصك ليتعظم الرب. فلما العذراء بتقول تعظم نفس الرب، يبقى العذراء دخلت في الكاتيجوري بتاع مين؟ محب خلاص الرب. نرجع تاني للآية. أنا النهاردة هتروحوا وانتوا حافظين النص التاني من الآية. ده مش آية على بعضها، ده نص آية بس. نص الآية بيقول: ليكل أبدا محب خلاصك ليتعظم الرب. وهنتكلم عن محب خلاصك ديت، عشان دي هتفرق عن المخلصين، بس هنتكلم عنها بعد شوية. الأول كده ناخد
بعض الصفات لمحب وخلاص الرب، وبعد كده نتكلم ايه اللي يفرق المخلصين عن محب وخلاص الرب. فالاول بس نعرف ان محب وخلاص الرب هم محبين لحاجات تانية. اللي يحب خلاص الله هو بيحب حاجات تانية. ايه الحاجات التانية اللي بيحبها؟ يحب النور، يحب النور. في آية في سفر الأمثال الإصحاح الرابع آية 19، أقول لكم الآية. سفر الأمثال الإصحاح الرابع آية 19 يقول الكتاب: سبيل الصديقين فكنور مشرق. سبيل يعني طرق، طريق الصديقين كنور مشرق، يعمل ايه؟ يتزايد وينير الى النهار. تعرفين الشمس كده ساعة الفجرية ما تبقاش في عز شعاعها وفي عز نورها، يعني كنور يشرق يتزايد. ده مين؟ الصديقون. فالصديقون دول محبي للنور، بل هم نفسهم نور. يقول كده: طريق الصديقين فكنور مشرق يتزايد وينير إلى النهار الكامل، أما طريق الأشرار فكالظلام لا يعلمون ما يعثرون به. طريق الأشرار ظلام، لا يعلمون ما يعثرون به، أما الصديقين فطريقهم كنور يشرق يتزايد وينير إلى النهار الكامل. عشان كده رب المجد يسوع قال في يوحنا 3 قال إيه؟ أحب الناس الظلمة أكتر من النور لأن أعمالهم كانت شريرة. فمحب خلاص الرب محب أيضا النور، محب خلاص الرب محب أيضا النور. محب خلاص الرب محبين للحياة. اللي يحب خلاص الله يكون محب للحياة. في بطرس الأولى 3 كده يقول: من يحب الحياة ويريد أن يرى أياما صالحة فليكفف لسانه عن الشر وشفتيه أن تتكلم بالظلم. من يحب الحياة ويريد أن يرى أياما صالحة يكفف لسانه عن التكلم بالشر. طيب اللي هيعيش هنا، خلينا بقى عمليين شوية كده، اللي هيحب الحياة هنا وهيرى أياما صالحة هنا وإنه بيتجنب الشر وبيكفف لسانه عن النطق بكلام وحش، تفتكروا هيحب الحياة هنا ويقف على كده؟ اللي هيحب الحياة في المسيح واللي هيحب الأيام الصالحة هيحب إنها توصل لإيه؟ للأبدية. هيحب انها توصل للابديه. فمحب خلاص الله محبين للنور ومحبين للحياه التي تمتد الى الابديه. حاجه ثالثه، محب خلاص الرب مكتفين بما عندهم. محب خلاص الرب مكتفين بما عندهم. ليه؟ عشان لو مش مكتفين بما عندهم الدنيا هتتلخبط، الدنيا هتتلخبط. طبعا النموذج الرائع لينا كلنا والعجيب بولس الرسول. بولس الرسول قال: انا تعلمت واتمرنت، معايا كتير خير وبركه، معايا قليل خير وبركه، بده اقدر اعيش وبده اقدر اعيش. يبقى لما يجي القليل مش هرتبك، مش هتضايق، مش هتزمر، مش هفضل اشكر ربنا ليل ونهار، لا بالقليل هعيش بالكتير اعيش. فبالتالي بقى ايه؟ ما عندوش مشكلة، ما عندوش مشكلة. فمحب خلاص الرب مكتفين بما عندهم. هديكوا كده مثالين في العهد القديم عن ناس كانوا مش مكتفين. أحب أقرأ لكم الآية، هي آية لذيذة ومش عارف تاخدوا بالكم منها ولا لا. يعني في سفر التكوين الأصحاح 25 بيكلمنا عن إسحاق. إسحاق ده من الشخصيات الرائعة جداً. لو دورتوا في الدنيا كلها لرجل سلام زي إسحاق مش هتلاقوا. كان إنسان مسالم إلى أبعد الحدود، وإنسان حلو قوي، أكيد كان ربنا بيحبه جدا يعني.
بس في مشكلة كانت مع إسحاق. حد عارف؟ تكوين 25، أقول لكم المشكلة بالضبط في التكوين 25-27. يقول الكتاب فكبر الغلامان، الغلامان إن هم أولاده، مين ولاده؟ عيسو ويعقوب، كبروا الاثنين. وكان عيسو إنسانا يعرف الصيد، إنسان برية. ويعقوب، شوفوا الكتاب يقول إيه عن يعقوب قبل ما ربنا يباركه، قبل أي حاجة، ويعقوب إنسانا كاملا يسكن خيام، إنسانا كاملا. لغاية كده حلو قوي. إسحاق بقى عمل إيه؟ الآية 28، فأحب إسحاق عيسو لأن في فمه صيد. الآية اللي قبلها على طول بتقول يعقوب كان إيه؟ كاملا، لكن إسحاق أحب إيه؟ عيسو لأن في فمه صيد. طب إيه المشكلة اللي حصلت؟ المشكلة اللي حصلت إن إسحاق أحب الصيد بتاع عيسو، فابتدت نفسه، مش في ربنا، ابتدت نفسه تميل إن يدي البركة لعيسو. ربنا ما كانش عايز البركة لعيسو، ربنا ما كانش عايز البركة لعيسو. لكن لما الواحد ما يبقاش مكتفي بما عنده، زي ما كان بولس الرسول بيقول تعلمت أن أزيد وأن أنقص، لو الواحد بقى زي إسحاق ويحب شيء أو يحب آخر عشان في فمه صيد، هيلاقي نفسه الدنيا اتلخبطت. من الآيات الحلوة قوي لإسحاق بقى، لأنه اتلخبط طبعا، اتلخبط أنه قال لعيسو كده روح أعمل إيه؟ روح اصطاد وعمل لي أكلة. برضو نفس الحكاية، أحبه لأن في فمه صيد، فعايز الموضوع ده، عايز موضوع الأكل ده. الحكاية ماشية مع إسحاق طول الوقت يعني. وجه يعقوب ودخل وأخذ البركة، ولما جه عيسو وإسحاق فجر أوت إن اللي جه وأخذ البركة ده يعقوب، قال إيه؟ حد يفتكر إسحاق قال إيه لما أدرك إن يعقوب اللي أخذ البركة؟ قال نعم ويكون مباركا. بمعنى كده إيه؟ أحب إسحاق عيسو لأن في فمه صيد، وفضل ماشي على الحال دوت شهور وسنين، ومال قلبه ومالت رغبته إن يدي البركة لعيسو. لكن لما اكتشف إن الله إدى البركة ليعقوب، فتحت عينيه وقال نعم يكون مباركا. أنا دلوقتي ابتديت أعرف إن أنا كنت إيه؟ متلخبط. كنت متلخبط عشان كان عيسو في فمه صيد، كان عيسو في فمه صيد. واحد برضو من رجال الكتاب الحلوين قوي والمحبوبين برضو لقلب ربنا، وده يورينا ان كلنا برغم اللخبطه اللي في حياتنا كده احيانا، لكن احنا حلوين قوي عند ربنا وبيحبنا جدا يعني. واحد برضو من المحبوبين قوي عند ربنا داود قبل ما يبقى ملك، وهو لسه شاب صغير، وابوه قال له روح شوف اخواتك في الحرب واطمن عليهم ومش عارف ايه وبتاع، وراح واطمن عليهم. هو هناك سمع ايه؟ موضوع جلياد ده، وطلع جلياد وعير شعب اسرائيل وبتاع، وكل الناس كشت ورجعت لورا. بس الناس وهي راجعه لورا بتقول مين بس اللي يقدر يموت جلياد ده؟ الملك قال، بصوا الملك قال اللي هيموت جلياد هيغني غنى كثير ويزوجه ابنته ويكون بيت أبيه حرا. داود ايه ده بيتقال ايه؟ في ايه؟ اللي هيموت جلياد هيجرى له ايه؟ الملك هيغني غنى، هيزوجه بنته ويكون بيت أبيه حرا. قال لا مش سمعنا كويس ولا ايه اللي بيحصل؟ لا ايه ده كله ده اللي هيحصل؟ طب قالوا لي تاني كده ايه اللي هيحصل؟ قالوا له تاني، احنا قالوا له نفس الكلام، عدوا له نفس الكلام، يقول كده كتاب يعني، عدوا له نفس الكلام اللي اتقال، ان اللي هيقتل جلياد هيغني غنى كثير جدا، هيزوجه بنته ويكون بيت ابيه حرا. وجي بعدها اخوه الكبير زعق له وقال له انت جاي تعمل ايه والكلام ده كله يعني. داود اتلخبط. كان عنده حاجتين،
كان عنده الغيرة لاسم الله وان ازاي يطلع هذا الاغلف يعير اسم الله الحي، وكان عنده ايه اللي هيقتل ده هيجرى له ايه؟ يغنيه غنى كثير جدا، يزوجه بنته، يكون بيت ابي حر. من الثلاث حاجات دول، فطبعا هي جات انترستد، الموضوع فيه يعني مكافاه حلوه يعني. واي نوت، واي نوت اتجوز ميكال بنت الملك. وكانت عار في حياه داود، كانت عار في حياه داود. حاجتين عروا داود جدا، زوجته ميكال وسراريه. بعد كده زوجته ميكال وهو متزوجها، ما طلقهاش، وهو متزوجها ابوها شاول خدها وجوزها لواحد تاني، وده عار على اي رجل يعني في حياته ياخدها ويروح يجوزها لواحد تاني. والحاجه التانيه سراري داود لما ابشالوم اتضجع معهم في عين الشمس، ودي برضو كانت حاجه عار جدا. تفتكروا رأوبين تفتكروا يعقوب لما جه يبارك ولاده ال 12، ولما جه رأوبين اول ولاده ما ادالوش بركه، قال له تكون فائر لانك اتضجعت او صعدت على مضجع ابيك. عمل كده رأوبين مع سريه يعقوب. ف شيء محزن جدا يعني. ايه اللي وصل داود ان يخش في الزواج من ميكال؟ انه لم يكتفي بما عنده. نكشف الصفقه حلوه، يغني غنى كثير، يزوجه بنته، بيت ابيه يصير حرا، وهو اتجوز بنت الملك. ما كانش احسن جوازه لي خالص يعني، بل مش هترجع واقول انها كانت أسوأ جوازه في حياه داود، ما كانش الجوازه اللي يتمناها يعني. في الاول يمكن انبهر بيها، مش قول حبها، لكن بعد كده ميكال كانت بالنسبه له ما كانتش ذو تقدير يعني. محبو خلاص الرب، محبين للنور، محب خلاص الرب، محبين للحياه، محبو خلاص الرب، مكتفين بما عندهم عشان ما يتلخبطوش زي ما اسحاق اتلخبط، وعشان ما يتلخبطوش زي ما داود اتلخبط. بقول لكم ان محب خلاص الرب دي حاجه غير المخلصين، مع ان الايه تبقى حلوه جدا يعني. مثلا لو تقول الايه فين؟ مزمور الاربعين ايه 16، النص الثاني من ايه 16. لو قالت الايه ليكل المخلصين دائما او كل حين ليتعظم الرب، ايه الغلط في الايه كده؟ مفيش حاجه غلط، صح. ليأكل كل إنسان خلص بدم المسيح ليتعظم الرب، آية حلوة خالص زي الفل، ما فيهاش أي مشكلة. لكن لما يقول ليأكل محب خلاصك ليتعظم الرب، محب خلاص الرب دول ناس مش بس خلصوا بدم المسيح، لكن ناس قلبهم رايح فين؟ للتاني، للآخر، للعالم. مش بس عايز الخلاص لنفسه ويفرح بيه، لا ده عايز خلاص الله اللي في حياته ده يبقى كل متمتع بيه. من الأمثلة الحلوة خالص نموذج موسى النبي، لما ربنا جه قال له هاخد من الروح اللي عليك اللي أنا اديتها لك وهدي 70 من شيوخ إسرائيل عشان يعاونوك ويساعدوك. موسى فرح جدا، موسى فرح جدا. محب خلاص الرب يفرحوا ان هبات الله تعطى لكل الناس. ربنا قال له 70، قال له حلو خالص. في اتنين مداد والدات كانوا واقفين عند باب خيمتهم، ما راحوش وقفوا مع بقيه السبعين عند خيمه الله، لكن روح الله حل عليهم. فجي واحد كده لموسى قال له سيدي الحق الاحسن، ده واقفين عند خيمتهم ما جوش عند خيمه الله والروح حل عليهم. واحد بقى من الشباب المندفع المتهور المحموق قوي اللي صار فيما بعد قائد لشعب الله هو يشوع، عمل ايه؟ قال له لا اردعهم، اردعهم، اردعهم دي يعني ما تخليهمش، دول ما ينفعش، ما ياخدوش روح ربنا، دول واقفين عند خيامهم. موسى قال له عباره حلوه قوي، قال له اتغار لي
انت يعني بتدافع عني يعني ما اللي بتعمله ده يعني اتغار لي اللي بتقوله ده. بعد كده قال آية حلوة قوي، ليت كان كل شعب الله أنبياء إذ يحل عليهم روح الرب. ياريت ياريت كل شعب الله يكونوا أنبياء، محبوا خلاصك، محبوا خلاصك، يحبوا إيه؟ الكل. موسى جرب روح النبوة فعايز إيه؟ الكل. قال لي يشوع إيه اللي بتعمله ده؟ ياريت كل شعب الله يكونوا أنبياء، دي تبقى حاجة حلوة خالص. محبوا خلاص الرب، يحبوا إن الكل ينالوا من مواهب الله. ما يزعلش إن واحد تاني ربنا اداله موهبة ولا اداله نعمة. محبوا خلاص الرب يفرحوا بهبات الله لكل الناس، زي ما موسى رد على يشوع وقال له ياريت كل الشعب يكونوا أنبياء. حاجة لذيذة قوي إن نلاقي محب خلاص الرب مش بس اللي خلصوا بدم المسيح، محب الخلاص مش بس من خلص، ده احنا نلاقي الملائكة، الملائكة دول ما اشتركوش معنا في الخلاص. إن خلاص المسيح يقول الكتاب وإذ نحن بعد أموات بالخطايا، هما ما كانوش أموات بالخطايا عشان يموت المسيح من أجلهم، هو مات من أجلنا عشان إحنا كنا أموات بالخطايا. طب الملائكة ما دخلوش في الخلاص، ما كانش الخلاص ليهم، لكن مع كده يقول الكتاب إيه في لوقا 17، يقول إن السماء هكذا السماء تفرح بخاطي واحد يتوب أكثر من 99 بار. السماء اللي هي إيه؟ الملائكة، الخليقة السمائية. فالملائكة الخليقة السمائية تفرح بخلاص الله، برغم انهم يعني انا افرح بخلاص الله للناس لما ادوق خلاص الله في حياتي، لكن لو انا ما اشتركت او هذا الخلاص ما كانش هبه ونعمه ليا انا اعيشها في حياتي ومع هذا افرح لاخرين، الملائكه بيعملوا كده، الملائكه بيعملوا كده. ما كانش الخلاص ليهم، لكن السماء كل حين، السماء كل حين بتفرح بخاطي واحد يتوب، السماء كل حين تفرح بخاطي واحد يتوب. فمحب خلاص الرب، أنا قلت لكم دي درجة أعلى من المخلصين، هو طبعا محب خلاص الرب هيكونوا ناس ذائقة طعم الخلاص من البشر يعني، لكن مش هيقفوا عند حد إنهم يفرحوا بالخلاص لنفسهم، لكن عايزين خلاص الله يكون إيه؟ للكل، يفرحوا بهبات الله زي موسى، يفرحوا بتوبة كل أحد زي الملائكة. بل كلام جريء قوي، كلام جريء قوي يقوله بولس الرسول في رسالة روميا، أحب أقرأها معاكم عشان كلام حلو قوي يعني. في رسالة روميا الإصحاح التاسع يقول الكتاب في الآية 2، في رسالة روميا الإصحاح التاسع آية 2 يقول إن لي حزنا عظيما ووجعا في قلبي لا ينقطع. إيه ده؟ ده بولس الرسول اللي بيقول افرحوا كل حين وأقول أيضا افرحوا، هنا بيقول إن لي حزنا عظيما ووجعا في قلبي لا ينقطع. ليه يا بولس؟ في إيه؟ يقول فإني كنت أود لو أكون أنا نفسي محروما من المسيح لأجل إخوتي أنسبائي حسب الجسد. واو، بولس الرسول اللي داء خلاص الله وتهلل بيه واتكلم عنه في كل رسائله، يجي عليه الوقت لأنه محب خلاص الرب يقول لو إن خلاص أنسبائي وأقربائي وكل الناس اللي لسه ما خلصتش لغاية دلوقتي، لو خلاصهم هيكون بأن أنا أتحرم من المسيح فليكن. واو، شفتوا الدرجة فين؟ محب خلاص الرب، محب خلاص الرب، مش واقفين عند نفسهم، لكن من كتر حبهم ومتعتهم بالخلاص نفسهم كل أحد يخلص، حتى لو خلاص كل أحد دوت هيكون على حرماني أنا، بس على الأقل آلاف من البشر تخلص بدم المسيح.
فمحب خلاص الرب يفرحوا بهبات الله للجميع زي موسى، محبوا خلاص الرب حتى لو هم مش مشتركين فيه زي الخليقة السمائية الملائكة، لكن يفرحوا بخلاص كل تائب، محبوا خلاص الرب من البشر، وإن كان خلاص الكل يكون مقابل حرمانهم. هو بولس الرسول كان مستعد يعمل كده. طيب حد بقى يجي يقول لي طب اللي انت بتقوله دوت مع العذراء؟ صحيح العذراء قالت تعظم نفس الرب، بس وراها على طول قالت ايه؟ تبتهج روحي بالله مخلصي، ما جابتش سيرة حد تاني. يبقى ايه ده بقى؟ عمال تقول في ايه من الصبح؟ ايه الموضوع؟ صحيح تعظم نفس الرب، هي بتتكلم في المزمور 40 محب خلاص الرب يقول ليتعظم الرب. لكن العذراء في بقية تسبيحتها بعد كده قالت إيه؟ العذراء كانت شايفة خلاص الله لكل البشر في رحمة الله، في رحمة الله المعلنة في تجسد ابنه في ملء الزمان منها. عشان كده في بقية التسبيحة تقول إيه؟ ورحمته من جيل إلى جيل. فالعذراء محب خلاص كل البشر وشايفة بعنيها أجيال وأجيال جاية ورحمة الله سباقة ومغطية ومخلصة من جيل إلى جيل، ورحمته من جيل إلى جيل. مش بس كده، وقالت عضد إسرائيل فتاة، بتتكلم عن إسرائيل مش بتتكلم عن يعقوب، بتتكلم عن إسرائيل، بتتكلم عن كل شعب الرب. تقول كده عدد إسرائيل فتاه ليذكر، تاني تقول يذكر رحمة. عشان كده بقول لكم كانت العذراء شايفة خلاص الله لكل الناس في رحمة الله عليهم، إذ في ملء الزمان أرسل ابنه مولودا منها. فعشان كده العذراء كانت محبة للخلاص، مش بس بتبتهج بخلاص الله ليها، لكن ابتدت وقالت تعظم. عشان تروح للمزمور 40 النص الثاني من الآية 16، ليقل أبدا محب خلاصك ليتعظم الرب. وزي العذراء كانت محبة خلاص الرب لكل، رأت رحمة الله من جيل إلى جيل، ورأت أن الله يعدد إسرائيل فتاة الذكر له رحمة، الذكر له رحمة. سريعا كده ونختتم عشان وقتكم، نتكلم عن محب خلاص الرب. هم محبين للنور، محبين للحياة، مكتفين بما عندهم، وأنهم يفرحوا بهبات الله لكل أحد، يفرحوا بخلاص كل نفس زي ما الملائكة بتفرح بمن يتوب، بل أكتر من كده مستعدين إذا كان خلاص الآخرين يكون لحرمانهم زي ما بولس الرسول قال، فهم مستعدين لذلك. ابتهجوا بخلاص الله في حياتهم وأحبوا خلاص كل أحد، وأحبوا خلاص كل أحد. نموذج رائع قدامنا العذراء القديسة مريم، نموذج رائع قدامنا القديس بولس الرسول، نموذج رائع قدامنا من عهد القديم موسى النبي، نموذج رائع قدامنا الملائكة اللي بيفرحوا بخلاص كل أحد. يا ريت يا أحبائي وإحنا في أول يوم النهاردة في نهضة العذراء نحط العذراء قدام عينينا محبة الخلاص، نحط العذراء قدام عينينا محبة الخلاص، وكأنها كانت بتفرح بعمل الله لكل. ربنا يبارك في النهضة ببركة صلوات سيدنا، ومتشكر ليكم وشرف لي كبير إن سيدنا يدعيني للنهضة. متشكر سيد. نشكر أبونا جرجس كتير على كلمات النعمة، و أبونا جرجس مش غريب علينا، بيخدم شعبنا في كنتاكي، تعيش وتزورنا أبونا. الحقيقة يوم كان يوم مفرح جدا جدا، وأنا اتبسطت جدا من الأولاد اللي جات والخدام اللي تعبوا والكهنة والخدام اللي استضافوا والضيوف اللي جم، بشكرهم واحد واحد. والنهاردة فاكرين الترنيمة اللي بتقول من كل الأمم ومن كل القبائل ومن كل الألسنة؟ احنا كان عندنا من الشرق ومن الغرب، وعندنا من كنتاكي، وعندنا من مصر البرية الجوانية، وكان عندنا الدكتور مجدي من بنسلفانيا. الدكتور مجدي نعرفه من حوالي 25 سنة تقريبا، الدكتور اللي عزف.
كان عندنا مين تاني أبونا؟ من كل الإبراشية بركة كبيرة و فيرجينيا رونوك فيرجينيا كان أبونا ساويروس كان موجود معانا النهاردة بركة كبيرة وتعيشوا وتستضيفوا وتعيشوا وتخدموا ودايما عامر ومفتوح بحسكم تفضلوا نصلي اللهم اجعلنا مستحقين وكل بشكر يا أبانا الذي في السماوات تقدس اسمك والآن محبة الله الآب ونعمة الابن الوحيد ربنا وإلهنا مخلصنا يسوع المسيح شركة ومهبة وعطية الروح القدس تكون مع جميعكم امضوا بسلام سلام الرب يكون مع جميعكم إن شاء الله بكرة نصلي القداس الصبح وبالليل هيشرفنا ويباركنا حضرة صاحب النيافة الحبر الجليل الأنبا سيرافيم أسقف أوهايو وميتشيغان في العشية إن شاء الله الساعة 7 مساء كل سنة وانتم طيبين